السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں محمد اشفاق تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل بھٹی صاحب۔ ساݙے چینل تے نویں ہو تو ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو تے گھنٹی دے بٹن کوں دبا کے آل تے کر ݙیو۔ تے ول شروع کرݨے اڄ دی ویڈیو۔ اسیں سویر نال ہݨ گھروں نکلے کھڑے ہیں، ݙیہدے پئے ہو اے اوزاراں والا بیگ ٻاہروں نکلا پئے۔ تے ہݨ ویندے پئے ہیں اپݨے کم تے، تے ڄلدے ہیں کم تے۔ اڄ ݙیہدے پئے ہو کہ موٹر سائیکل میݙے کول کائے نہیں، اوندی وجہ ہے کہ میں ونڄݨے اپݨے گھر دے نال ہی، اتھائیں کن ݙو ڳلیاں چھوڑ کے۔ تے اڳے عمران بھائی آندے اتھوں میکوں گھن ویندا ہوندے، کیونکہ اوندا گھر اتھوں پوندے دور، اوندا گھر ہے اتھوں ڈبل پھاٹک، تو او موٹر سائیکل تے آندے تے ول کٹھے ڄلدے ہوندے ہیں موٹر سائیکل تے۔ او والی اڄ آیا کائے نہیں، اوندے نال فون تے تھئی ہے ڳالھ، او آہدے میں آساں دیر نال، تے میں ول تاں پیدل ہی بیگ چا کے ویندا پیاں کم تے۔ اسیں کم والی جگہ تے پہنچ آئے ہیں تے مالک حالی کوئی نہیں ہے تے انتظار کریندے پئے، ݙیہدے ہو اے تالا لڳا پئے۔ تے اے سارا اوزاراں والا بیگ اے آیا پئے، اے پے تھیا تے اسیں آئے کھڑے ہیں، انتظار کریندے ہیں۔ مالک ہݨ آ ویسن، فون کیتا ہے، گھروں نکلݨ پئے انہاں فون کیتے، انہاں نے آکھیا تساں آؤ، اساں آندے پئے ہیں، حالی تک آئے کوئی نہیں، آ ویسن انہیں۔ کافی انتظار دے بعد مالک آ ڳئے تے تالا کھول کے ہݨ اتے چھت تے آ ڳئے ہیں، جتھاں اساں کم کرݨے ہوں جگہ تے آئے کھڑے ہیں۔ تے اساں پاوݨی واش روم دی فی الحال سیوریج دی سیٹنگ کریندے پئے ہیں، اوندے بعد ول فٹنگ کرݨی ہے۔ تے ݙیکھو ہݨ اے واش روم، ایندی اساں کرݨی ہے سیوریج تے اتھاں کن بݨاوݨی ہے، اتھوں لاسی پئے تلے۔ اے اندر والا سیٹنگ، اے ڈھانچہ بݨا پئے اندر دا۔ اے واش روم دی سیٹنگ، اے رکھی ہوئے ٹینٹی اسیں سیٹ کر کے ݙیندے ہیں۔ اے اتھاں ٻاہر کھرا ہے پیا، بیسن ہے پیا، ایں دیوار تے ٻاہروں جیڑھا ردا لڳا پیا، ایندے ٻاہروں کھرا ہے تے بیسن ہے۔ اے اتھاں اندر سامݨے اتھاں دھاوݨ دیاں ٹوٹیاں ہن، اے دھاوݨ دا پی ٹریپ تے او فلش والا پی ٹریپ، اتھاں لڳݨے فلش۔ اتھاں نکر دے وچ ہک اتلے واش روم دے پیپ ایں نکر وچ آوݨے، اتے بݨݨے ہک واش روم ٻیا۔ تے اتھوں ہک پرنالے دا پائپ لاوݨے، اے ڳلا تھیا کھڑے اتوں۔ تو بارش دا پاݨی کڈھݨ کیتے اساں اتھاں ہک پرنالا چھوڑݨے تاکہ جیڑھا بارش دا پاݨی ایندے اچ آوے اتھاں۔ ساݙا سیوریج والا ڈھانچہ مکمل تھی چکے تے اساں ہݨ ریت بجری اتے سٹی کھڑے ہیں تے سیمنٹ کوئی نہیں، سیمنٹ گھنݨ ڳئے ہیں، سیمنٹ جیویں آندی ہے ول او سیمنٹ سٹ کے تے ول کلٹی مڑا کے مسالہ بݨا کے تے ول پینے سیوریج دے اتے۔ اے ہی وے اندر والا واش روم، فلش، اے سامݨے بیسن تے اے شاور۔ اتھوں ویندی وے سیوریج ٻاہر۔ اتھوں ٻاہروں ہے پیا ݙوجھا واش روم ٻاہروں۔ اے اتھاں آخری جیڑھا پوائنٹ ہے اورلا، اتھاں آوݨے کھرا ہی ہے تے بیسن وی ہے اتھاں۔ اے والا ہے اندر دھاوݨ والا، او سامݨے فلش ہے، ہی رخ تے اڳاں آسی میں، اورے منہ آسی ایندا۔ اے اتوں واش روم ٻیا بݨے، اے اتلے دا ہے۔ تے اے اتوں تلے لاسی۔ اے ڳلا تھی کھڑے لنٹر والا۔ تے ایکوں وی اساں تھوڑے اتے چا کے رکھݨے تاکہ تلے بجری والا مسالہ ہی پیپ دے تلے چلا ونڄے تے لنٹر نال ایکوں پکا کر گھنے۔ کیونکہ ایکوں تھوڑیاں تلوں چیسوں نہ تے تلوں خالی رہ ویسی، تلے بجری والا مسالہ ول تلے کوئی نہیں پہنچݨا۔ تے اے ریت بجری اتے آئی پئی ہے۔ تے سیمنٹ ہݨ آ ویندی ہے، سٹ کے مسالہ بݨا کے تے ول پینے۔ اے سئیں عمران صاحب فلش دا پی ٹریپ سیٹنگ کریندا پئے۔ جگہ ساݙے کول ہے پئی تے تاں جیڑھی سائیڈ والی دیوار ہے، اوندے کول رکھݨا پوندے فلش والے پی ٹریپ کوں 17 انچ تے بیک دیوار رکھݨی پوندی ہے 9 توں 10 انچ۔ جگہ کھلی ڈلی ہووے تے آرام نال ایندے وچ فٹ تھی سڳدے، نہیں تے 16 انچ ہی سائیڈ چل ویندی ہے، لیکن جگہ کھلی ہووے تے ول آرام نال 17، 17.5، 18 ہی رکھ ݙیندی ہے۔ تے اے پئے سامݨے شاور دا تے بیسن دا پی ٹریپ۔ اے ٹاکی لیندا پئے، ݙوہاں پی ٹریپ کوں ٹاکی لا کے تے ول اے بجری والا مسالہ تیار تھیا پئے۔ ول اے بھرائی کرݨے بجری والا مسالہ ایندے اتے۔ حالی ایندے نال سلاں ہی لاوݨیاں۔ اچھا، تسیں سلاں ہی لیسو۔ میں تاں پہلی وار سݨدا میں سلاں لیسو۔ اے سئیں ساݙا ݙوجھا واش روم ہے، پہلے دا سارا کلیئر تھی کے ݙیہدے پئے ہو، بجری والا مسالہ اساں پا ݙتے تے اے ݙوجھا واش روم ہے۔ ایندے تلے لنٹر توڑ کے پی ٹریپ لیندے پئے تلے، تے پی ٹریپ تھیندے پئے زیادہ اچا۔ محنت والا کم ہے جی، ݙیکھو عمران صاحب لنٹر بہت محنت والا کم ہے بھائی، بڑی محنت والا کم ہے۔ میں تاں کھڑا ݙو کلفیاں کھا کے کم کرݨا پوندے۔ اے میں اتھاں بݨیندا ٻیٹھا ہاں پی ٹریپ دی جگہ تے، عمران صاحب اوندا بݨیندا ٻیٹھے۔ اتر خیال کریں تاں ڳلاں نہ پاڑ سٹیں۔ بیل کرے۔ اے ݙیکھو۔ ہک او ہے تے ݙو اے، ترے پی ٹریپ دی جگہ بݨاوݨی۔ ایندی میں بݨیندا ٻیٹھا۔ ہک او عمران بݨیندا ٻیٹھے۔ ہک رہ ڳئے، باقی او ہی بݨیندے۔ ساݙا سئیں اتھاں کم بالکل فائنل تھی ڳئے، سیوریج پا کے ݙیے، اتے بجری شجری پا ݙتی ہے، سارا کجھ اوکے تھی ڳئے۔ اے ہے پیا اندر والا واش روم۔ تے اے پئن تے سارے اوزار، کیونکہ کل ہی اساں اتھاں ہی کم کرݨے۔ اے اندر دا واش روم ہے، تے اے ہے ٻاہر دا۔ اے ٻاہر کھرا ہے تے بیسن اتھاں ڳئن۔ اے اندر دھاوݨ والا پیٹا ہے، اے سامݨے فلش دا تے اے اتوں پیا پاندا پیا۔ اے اتھوں تلے لے وینے۔ اے سئیں عمران صاحب تے اے ݙیہدے پئے تغاریاں، کسی تے کنڈ شنڈ دی دھو دھا کے فارغ تھیا۔ کم ہک ختم، اوں واش روم وچ پرلے۔ سارا کم اتھاں تھی ڳئے فائنل تے اڄ دی ویڈیو دا اساں اتھائیں کرینے اینڈ، ملاقات تھیسی کل دی نویں ویڈیو وچ، تب تک کیتے اللہ حافظ۔